بسم الله الرحمن الرحيم. Action Pack 9 9th grade الصف التاسع Students Book Module 4 Turn to page 41 and 42. Please my sons and daughters be interested and helpful enough to share me. اللهم صل على سيدنا محمد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا. We have skills focus التركيز على المهارات. Skills مهارات. A skill مهارة. Skillful ماهر الadjective. Skillfully بمهارة الadverb. Focus equal concentration التركيز. The preposition المناسب إلها on تركيز على. Let's read the notice from our notebook. ندرس الملاحظات then we'll come back to our book. We have skills مهارات. أي أفكار مرت معنا أو أي كلمات أو أي explanation كله موجود على الدفتر. Then we'll come back to our student book. Skills مهارات. Focus equal concentration تركيز. How كيف the Egyptians المصريون write يكتب the past and past participle from write wrote written. Listen to يستمع إلى. Listened to. Listener, the person who listens, الشخص المستمع, we call him or her listener. Listening, الاستماع, اللي هي الايفنت أو الثينج, النون, الاسم. The words, الكلمات, below, بالأسفل, in context, في سياق الكلام. Try to guess, يحاول أن يحذر. Try, يحاول. Try, 2 plus infinitive, طلع كيف 2 plus the infinitive form from the verb. زائد الفعل حالة أولى مجرد without any addition بدون أي إضافة. Try يحاول tried. Try to guess. Guess was the past from guess the past and past participle. A meaning معنى. Meaning is معاني. A temple معبد. What's the meaning of a temple? A place المكان. هاي الديفينيشن اللي إله أو التعريف اللي إله. عبارة عن a temple المعبد اللي هو a place المكان. Of worship للعبادة in ancient Egypt في مصر القديمة. Again, a temple was the meaning of a temple, a place, مكان of worship للعبادة in ancient Egypt في مصر القديمة. Scribe النساخ a person الشخص in the past في الماضي هو الذي هو هاي relative pronoun للperson أو لو someone نستعملها للعاقل أداة وصل للعاقل. Copied out للشخص هو copied out ينسخ documents الوثائق. كمان مرة في definition عنا التعريف عبارة عن explanation شرح للكلمة not a single word وليس كلمة مفردة. Again, scribe النساخ a person in the past اللي هو الشخص اللي بالماضي who copied out الذي يقوم بنسخ the documents الوثائق. The next one is to represent يمثل إنه to be a sample of something إنه يكون رمز لشيء ما. Represent, represented, represented هنا جاي بالinfinitive form because we have two plus infinitive. Then to be a sample of something إنك تكون رمز لشيء ما أو يكون رمز لشيء ما. Figure شخصية أو رمز أو عدد عبارة عن drawing رسمة that represents تمثل something or someone شيء ما أو شخص ما. Combination عملية الربط the act of joining يعني connecting two or more things شيئين أو أكثر. كمان مرة combination the act of joining two or more things عملية ربط شيئين أو أكثر. اللهم صل على سيدنا محمد. Before قبل start يبدأ look at ينظر إلى looked at who من. I use who when I want to ask about person or people. بنستعملها للسؤال عن شخص أو أشخاص. Do يعمل. Did done. Find يجد. Found found. هاي الأفكار اللي بالبيج 41. شوفها كيف شكلها على الكتاب. Yes. Skills focus التركيز على المهارات. How the Egyptians wrote. كيف كان المصريون يقومون بعملية الكتابة أو يكتبون. هنا wrote بالماضي.
لأنه بيحكي عن past events، عن أحداث بالماضي. Write wrote written. Before you start، قبل أن تبدأ. Look at the picture، انظر إلى الصورة. أي الصورة اللي شايفينها هون، كيف بيكتب وكيف بينسخه. Who are these people؟ من هؤلاء الناس؟ رح نشوفهم كمان بالبيج 42. What are they doing؟ ماذا يفعلون؟ They refers to people، عائدة عن الناس. Find the words، جد الكلمات. هاي الكلمات هون موجودة، بدنا نجد معناها. حاطين بس ثلاثة الديفينيشن اللي إلهم. لا، أنا قبل شوي حكيت لكم إياهم كلهم بالدفتر، طلعتهم من الجلوسري. At the end of your activity book، في نهاية كتاب كل activity. Listen to the words، استمع إلى الكلمات. Below، بالأسفل، هاي هم الكلمات اللي موجودين بالبوكس. In the context، في السياق. Try to guess their meanings، حاول أن تحزر معانيهم. Temple، معبد، قبل شوي حكيناها. Scribe، النساخ. To represent، يمثل. To be a symbol of، figure، اللي هو حكينا عنها. الرسم، drawing، أو العدد. Combination، الوصل أو الربط، عملية. Act of joining. كمان مرة. The first one، to be a sample of something، إنك تكون رمز للشيء. ما to represent، the suitable one for it، or the fit one for it، المناسب إلها، أو the correct choice، الاختيار المناسب. To represent، the second one، a person in the past، شخص في الماضي. Who copied out the documents، الذي يقوم بنسخ الوثائق. Who is he، scribe، النساخ، الشخص اللي بالماضي بينسخ documents اسمه نساخ. The last one، آخر واحدة. The act of joining two or more things، عملية ربط شيئين أو أكثر، حكينا عنها. Combination، الربط. Now let's move to the page 42. برضو بدنا ندرس الملاحظات اللي إلها عن الدفتر. Stay with me. Work in pairs، اعمل بشكل زوجي. هي هو work in pairs، شايفينها؟ عشان نعرف انه كل الاشياء اكتبها على الدفتر عبارة عن explanation للي بالكتاب. Work in pairs، اعمل بشكل زوجي، يعني you and your partner، انت وزميلك، او you and your classmate، انت وزميلك. Try، يحاول. Tried، to answer. To plus infinitive، try to plus infinitive، يحاول ان يجيب. These questions، هذه الأسئلة. Before reading، قبل القراءة. Till article، المقالة. حاطين لنا أسئلة هون بدنا نجاوبها، نجد فيها دفتر بطريقة كتير سهلة إن شاء الله تعالى. The first one، work in pairs، أعمل بشكل زوجي، يعني you and your partner. Try to answer، حاول أن تجيب. These questions، هذه الأسئلة. Before reading، قبل قراءة. The article، المقالة. هاي الأرتيكل الموجودة إنه هون طبعا. The first one، in which country، في أي بلد، was hieroglyphic writing originated، بأي بلد كانت الكتابة الهيروغليفية أصلها أو منشأها. شوف كيف الإجابة على دفترنا بطريقة سهلة. In which country was hieroglyphic writing originated، في أي دولة نشأت الكتابة بالحروف الهيروغليفية. من إيجبت أكيد، صح؟ شوفها كيف أنا عملتها. Hieroglyphic writing originated، نشأت in Egypt، في مصر. هاي the first question. Let's move to the second one. Yes، move with me to the second one. In which direction، في أي اتجاه، do you think، أنت تعتقد، hieroglyphic writing، الكتاب الهيروغليفية، was read، كانت تتم قراءتها أو كانت تقرأ. نشوفوا كيف عن الدفتر. In which direction، في أي اتجاه، do you think، أنت تعتقد. هاي بده الأبينيان اللي إنا، بس لا، المعلومة موجودة بالتكست، بالنص أو بالكونتكست، بسياق الكلام الموجود عنا بالأرتيكل. In which direction، في أي اتجاه، do you think، تعتقد. Hieroglyphic writing، الكتاب الهيروغليفية، was read، كانت تتم قراءتها. The answer، الإجابة. Hieroglyphic writing، الكتاب الهيروغليفية، was read، كانت تقرأ. هاي صيغة الباسيف، إنه الأوبجكت، was زائد التالت، صيغة الباسيف
المجهول السيمبل باست في بالقناة الباسيف، اللي حابب يدخل ويحضر الفيديو أو يدرسه عنها كتير سهل. إذا الكتابة الهيروغليفية was read، كانت تتم قراءتها in columns على بأعمدة and in rows في صفوف. Either from left to right، إما من اليسار إلى اليمين، or from right to left، أو من اليمين إلى اليسار. read طبعا مرت معنا، read read write wrote written. Number three، do you think، هل تعتقد، there are any communities، إنه يوجد أي مجتمعات، communities يعني إيش حكينا معناها، societies، communities equal societies، أي مجتمعات still لا تزال تستعمل using تستعمل hieroglyphic writing today، يعني تستعمل الكتابة الهيروغليفية today، قصده فيها these days لهذه الأيام. explain طبعا هاي الإجابة منها، do you think maybe it will be different from one to another، رح تختلف من واحد لآخر. stay with me، this is my answer. do you think there are، إنه يوجد، هل تعتقد، any communities يعني any societies، أي مجتمعات still تزال using تستعمل hieroglyphic writing، الكتابة الهيروغليفية today، إلى زمننا هذا، أو these days. explain يعني nowadays، هذه الأيام. explain اشرح أو وضح. no I don't. hieroglyphic writing is too complex، أول إشي هي كتابة كتير معقدة أو complicated أو difficult compared to، مقارنة مع our current writing systems، أنظمة الكتابة الحالية. إحنا كتير الكتابة عنا developed، متطورة improved يعني. and it is not very practical، مش عملية anymore، أو لم تعد عملية، لم تعد practical عملية. okay this is my answer. now read through، اقرأ خلال الارتيكل المقالة and check your answers، دقق أو تأكد من الانسرز اللي إلك أو الإجاباتك اللي إلها. برضو بدنا ندرس الملاحظات عن الدكتور. read through، اقرأ من خلال، check يدقق أو يتأكد. now الآن your answers، إجاباتك. هاي نجاوبت لكم كمان الأسئلة هاي على الدفتر بطريقة سهلة إن شاء الله. في أفعال مرت معنا، نشوف شو الأفعال اللي مرت معنا هنا. سوري، verbs أفعال، work يعمل، worked try يحاول، tried answer يجيب، answered read يقرأ، read verbs مروا معنا بالarticle بالمقالة. direction اتجاه عبارة عن noun، الverb اللي منها direct يوجه أو يرشد، directed يعتقد، think thought حكينا think لما يكون بعدها of أو about بصير mental activity يفكر به، thought we have used يستعمل، used explain يشرح، explained develop يطور، developed حتى developed بتيجي متطور ال adjective الفعل حالي. ثالثة improve يطور أو يحسن، improved كمان improved بتيجي كمان فعل حالي. ثالثة adjective صفة. decorate يزخرف، من decoration الزخرفة أو التزيين، decorated كمان decorated كمان بتيجي عبارة عن adjective مزين أو مزخرف فعل حالي. ثالثة found يجد. activate ينشط أو يفعل، من active نشيط، actively بنشاط. activate ينشط أو يفعل، الverb activated
divide into يقسم إلى divided into divided into show يري showed shown represent قبل شوي أخذناها to be a symbol إن يكون رمز لي represented and represented the past and past participle from it we have hieroglyphic writing الكتابة الهيروغليفية used تستعمل symbols هاي فكرة منها برضو تستعمل رموز or pictures أو صور to present represent objects لحتى إنها تمثل الأشياء ال objects هاي فكرة عنها yes let's move to our page 42 to our book yes هلا نقرأها help me هاي ال article الموجودة عنا yes the Egyptians المصريون developed طوروا طلع استعمل الفعل بالحالة الثانية لأنه بيحكي عن أشياء صارت بالباست يعني طور المصريون writing الكتابة about حوالي 6000 years ago قبل حوالي 6000 سنة ملاحظين أنه هاي الأجو معناها بماضي بيكون قبلها الزمن أو الوقت من مفاتيح أو من الانديكيتور simple past يعني لما نشوف زمن زائد أجو لازم الفعل الحالة الثانية simple past نعيد كمان مرة الإيجيبشن the Egyptians اللي هم المصريون developed طوروا يعني improved writing الكتابة about حوالي 6000 years ago قبل 6000 سنة when did the Egyptians develop writing when متى طور المصريون الكتابة when I ask about when I use when I ask about the time بكون بسأل عن time عن زمن my answer will be about 6000 years ago إذن when متى the Egyptians المصريون develop طوروا الكتابة قبل حوالي 6000 years ago 6000 سنة ماضية scribes النساخون were among كانوا من ضمن the few people قليل من الناس who could read الذين كانوا يستطيعون الكتابة and write القراءة والكتابة read القراءة and write والكتابة could plus infinitive could زائد الفعل بالإنفينيتيف كود زائد الفعل بالإنفينيتيف يعني الذين كانوا يستطيعون أن يقرأوا ويكتبوا scribes النساخون كانوا among من بين few people من الناس القلة who could هو هاي لمين حكينا relative pronoun للعاقل الذين كانوا يستطيعون الكتابة والقراءة أو القراءة والكتابة could read يستطيعون القراءة could write يستطيعون الكتابة إذن كان عندنا الكتبة أو النساخون بين عدد قليل من الناس الذين استطاعوا القراءة والكتابة سهل الفكرة they decorated they refers to mean عائدة على الscribes على النساخون هاي هاللي بالبولد كاتبينها بالخط الغامق they decorated زينوا زخرفوا their temples معابدهم with hieroglyphics بالكتابة الهيروغليفية which Egyptians called التي كان المصريون يسمونها the words of God كلمات الإله أو كلمات الله إذن زينوا معابدهم بالكتابة الهيروغليفية التي سماها المصريون كلمات الله okay The Egyptians, المصريون, developed, طوروا. الهيروغليفيك رايتنج, الكتابة الهيروغليفية, at the same time, في نفس الوقت مع مين؟ مع Sumerian writing, الكتابة السومرية, was developed, الذي تطورت فيه الكتابة السومرية, on soft clay, على الطين الناعم أو الطري.
However, ومع ذلك the Egyptians didn't write, بس المصريين انهم ما كانوا يكتبوا. طلع كيف في كين اساسها wrote بس بالنفي didn't write، هيك منين في الماضي البسيط اللي هي النيجاتيف فورم اللي له او الصيغه المنفيه ل wrote didn't write، ما كانوا يكتبوا on clay. السومريين كانوا يكتبوا على السوفت كلاي، هم بنفس الوقت تطوروا، بس المصريين ما كانوا يكتبوا على السوفت كلاي، كانوا يكتبوا على شو؟ they عائد على Egyptians، على المصريين. wrote كانوا يكتبوا على البيبرز اللي هي ورق البرده او الود او الخشب او الروك وولز، الجدران الصخريه. اتفقنا؟ I want to read it again and I want to translate it again. The Egyptians المصريون developed طوروا writing الكتابة about من حوالي 6000 years ago قبل 6000 سنة. Scribes الناسخون were among كانوا من بين a few people الناس القلة who could read الذين كانوا يستطيعون القراءة and write والكتابة. They decorated they عائد عن الناسخون their temples معابدهم with hieroglyphics بالكتابة الهيروغليفية which Egyptians التي المصريون اللي عائد على الكتابة called كانوا يسمونها the words of God كلمات الله. The Egyptians المصريون developed طوروا يعني improved hieroglyphic writing الكتابة الهيروغليفية at the same time بنفس الوقت as Sumerian writing الكتابة السومرية was developed التي طورت فيه الكتاب السومرية in soft clay على الطين الناعم أو الطري. ومع ذلك the Egyptians didn't write ما كان يكتب المصريين on clay على الطين. They wrote on papers كان يكتب على ورق البردة وكمان على الود على الخشب and rock walls والصخور والجدران الصخرية. يلا the next paragraph. The Egyptians were the first كان المصريون the first أول ناس to use بيستعملوا writing in everyday life في حياتهم اليومية بالdaily life يعني. That is how they found that hieroglyphics were great for decorating temples كانوا طبعا وجدوا إنه الكتابة الهيروغليفية كانت عظيمة for decorating temples لتزيين أو زخرفة المعابد temple walls جدران المعابد. هي كانت إيش مالها؟ كانت great أو suitable أو كانت مناسبة لتزيين أو زخرفة المعابد but not very suitable في عنا هون contrast تناقض لكن إيش هلا بدي يحكي إشي تاني negative سلبي عنها not very useful ما كانت مفيدة أو مجدية in daily business بالأعمال اليومية يعني للزخرة في أوكي بس للديلي بزنس not practical للديلي بزنس للعمل التجاري اليومي for these more common activities people used لهاي الأنشطة الشائعة اللي بحياتهم اللي بدها سهولة people الناس استعملوا a simpler script نص أبسط أو أسهل called hieratic في نوع تاني من الكتابة الهيراتيك اسمها. هلأ الهيروغليفكس كانت أكتر إشي للديكوريشن للتزيين أو للديكوريتينج تيمبلز بس ما كانت براكتيكال ما كانت عملية للأشياء البسيطة أو النصوص البسيطة كانوا يستعملوا الهيراتيك. أوكي؟ المصريين إذا المصريين ما كانوا يكتبوا على الطين خلاصة كتبوا على الأوراق البردة والخشب والجدران الصخرية. المصريين كان أول من استخدم الكتابة في الحياة اليومية. هاي الطريقة وجدوا من خلالها الحروف الهيروغليفية كانت رائعة أو مناسبة تزيين الجدران المعابد مش هيك استفدنا لكنها ليست مفيدة في الأعمال التجارية اليومية للبزنس. في هاي الأنشطة الأكثر شيوع الأعمال التجارية اليومية استعمل الناس نوع مبسط اللي هو simpler أو أسهل للكتابة اسمه الكتابة الهيراتيقية أو الهيراتيك. هاي الأسهل أو الأبسط للكتابة يعني بالأعمال التجارية اليومية ما بتمشي معهم الكتابة الهيروغليفية. سهل الفكرة؟ yes.
كمان مرة the Egyptians المصريين where كانوا the first to use أول ناس بيستعملوا الكتاب in everyday life في حياتهم اليومية that is how they كانوا they عائدة طبعا على the Egyptians they found that hieroglyphic were great كانت ملائمة هاي الكتابة for decorating temple walls لتزيين أو زخرفة الجدران المعابد but not very useful لكنها ليست مفيدة in daily business في الأعمال التجارية اليومية for these more common activities لهاي الأنشطة الأكثر شيوعا اللي هي الأعمال التجارية people used the people طبعا Egyptian people استعملوا simpler script كان استعملوا الكتابة الأسهل أو نوع مبسط من الكتابة السكريبت اللي هي نوع الكتابة قصدهم فيها هنا called hieratic الكتابة الهيراتيك كانت أسهل عليهم بالبزنس من الهيروغليفيك let's move here hieroglyphic writing الكتابة الهيروغليفية used symbols كانت تستعمل رموز or pictures أو صور to represent حتى إنه to be simple إنها تمثل الأوبجكتس الأشياء كانوا يستعملوا symbols رموز People wrote كتبوا الهيروغليفكس الناس كتبوا wrote طبعا simple past لو بدنا ننفيها didn't write okay لو بدي اسال عنها did people write نستعمل did plus infinitive البيبل كتبوا الهيروغليفيك الكتابه الهيروغليفيه in rows على شكل صفوف او columns او اعمده in the case of rows في حاله الصفوف you can read them from left to right بتقراهم من اليسار لليمين or from right to left أو من اليمين لليسار you must look at the human or animal figure to work out لازم بتكون بتنظر إلى الهيومان صورة البشر اللي حاطينها أو الحيوانات الفيجر اللي هي الرموز تبعت الحيوانات أو الصور أو البشر to work out which direction لحتى إنك تستدل أو تعرف أي اتجاه تقرأ تبلش فيه بكون وجه مثلا الحيوان او وجه الشخص البيرسون او الحيوانات بكون موجود انه بالاتجاه الموجود في الوجه معناها انا بدي ابدا يا اما من اليسار لليمين او من اليمين لليسار لو كان الوجه باتجاه اليسار بدي ابدا من اليسار لليمين لو كان الوجه باتجاه اليمين بدي ابدا من اليمين لليسار شفت كيف they always face towards الوجه اتجاه the beginning of the line بداية السطر دائما بكون they always face حط towards يعني باتجاه the beginning بداية of the line بداية السطر in the case of the column you must read from top to bottom لما يكون بشكل عمودي أكيد بدنا نقرأ من وين من الأعلى إلى الأسفل أما لما يكون بشكل أفقي بدنا نقرأ من اليسار إلى اليمين أو من اليمين إلى اليسار هاي الفقرة okay. إذا الفكرة كلها هاي بالعربي استعملت الكتاب الهيروغليفية الرموز أو الصور لتمثل الأشياء طبعا كتب الناس في حالة الحروف الهيروغليفية في أسطر أو صفوف أو أعمدة طبعا في حال كانت الحروف في سطور أو صفوف إمكان قراءتها من الشمال أو من اليسار لليمين أو من اليمين إلى اليسار فهون عليك أن تنظر إلى أشكال البشر أو الحيوانات لتعرف أي اتجاه تقرأها إلى أشكال البشر والحيوانات دائما باتجاه بداية السطر اللي هي الوجه اللي إلها كي كمان مرة إذن we have Hieroglyphic writing used استعمل الرموز البيكتشرز or to represent objects لتمثل الأشياء people wrote كانوا يكتبوا الهيروغليفيك in rows or in columns إما بصفوف أو بأعمدة in the case of rows في حالة الصفوف you can read تستطيع القراءة قراءتهم from left to right or from right to left قراءة شو طبعا الهيروغليفكس الحروف الهيروغليفية from left to right or from right to left you must look at the human ننظر للهيومن أو الانيمال figure اللي هي الصورة تبعت الحيوان أو تبعت البشر to work out لنعرف which direction أي اتجاه من نقرأ they always face towards the beginning of the line بكون إيش الوجه مواجه لبداية اللاين أو بداية السطر in case of the column أما في حالة السطور نقرأ from top to bottom من الأعلى إلى الأسفل
في حالة الروز الصفوف من اليسار لليمين أو من اليمين لليسار حسب وجه الحيوان أو الإنسان أو وين موجهينه. أما في حالة الأعمدة من الأعلى للأسفل، كتير سهل الفكرة. The last paragraph، آخر فقرة. Hieroglyphic symbols، هلا الرموز الهيروغليفية are divided into، تقسم إلى alphabetical signs، إلى إشارات أو رموز أبجدية. إشارات أو رموز أبجدية divided into، تقسم إلى alphabetical signs، إشارات أو رموز أبجدية، وهي رموز تمثل صوت واحد. That represent a single sound، تمثل صوت واحد. And signs، الإشارات أو الرموز. That represent a combination of two or three consonants، وهي رموز تمثل صوت واحد، ورموز تمثل مجموعة مندمجة من حرفين أو ثلاثة أحرف. Okay، consonants اللي هي الحروف، الحروف الساكنة. There were also، يوجد أيضا were كلمة، word signs على الأقل. طيب يوجد رموز للكلمات، طبعا هاي الرموز عبارة عن صور للأشياء. These are pictures of objects، عبارة عن صور للأشياء. إذا there were also، يوجد أيضا، also أيضا يعني word signs، كان هناك أيضا رموز للكلمات. signs رموز، وهي عبارة عن صور للأشياء. These are pictures of objects، هذه عبارة عن، أو these are pictures of objects، صور للأشياء. Yes، there were، كان هنالك، at least، على الأقل، 700 symbols، 700 رمز، and each symbol، كل رمز، had up to three meanings، إله أو بيحمل ثلاث معاني. Also أيضا a simple could represent، الرمز ممكن يمثل just one sound، ممكن يمثل فقط صوت واحد. Or it could represent، أو ممكن يمثل the picture it showed، ممكن يمثل صوت واحد أو يمثل الصورة اللي بيظهرها. Our writing system، نظامنا الكتابي. Today، اليوم يعني these days، هذه الأيام، is much simpler، أسهل من ذلك بكثير. Okay، إذا يلا من عند also، من عند also. أيضا كان الرمز يمكن أن يمثل صوت. A simple could represent just one sound، صوت واحد. Or it could represent، أو أنه يمثل the picture، الصورة. it showed، شو يعني الصورة؟ it showed، الصورة التي يظهرها، التعائد على الصورة. okay، ان نظامنا الكتابي اليوم اسهل من ذلك بكثير. our writing system، نظامنا الكتابي today، اليوم، is much simpler، اسهل بكثير. yes، I want to answer the questions below، بدنا نجاوب على الأسئلة اللي بالأسفل. Okay، قبل الإجابة على الأسئلة اللي بالأسفل، حابة أقرأ القطعة كمان مرة without translation، بدون ترجمة. The Egyptians developed writing about 6,000 years ago. Scribes were among the few people who could read and write. They decorated their temples with hieroglyphic, which Egyptians called the words of God. The Egyptians developed hieroglyphic writing at the same time as Sumerian writing was developed on soft clay. However, the Egyptians didn't write on clay, they wrote on papyrus, wood, and rock walls. The Egyptians were the first to use writing in everyday life. That is how they found that hieroglyphics were great for decorating temple walls, but not very useful in daily business. For these more common activities, people use a simpler script called hieratic. Hieroglyphic writing used symbols or pictures to represent objects. People wrote hieroglyphics in rows or columns.
In the case of rows, you can read them from left to right or from right to left. You must look at the human or animal figure to work out which direction to read. They always face towards the beginning of the line. In the case of a column, you must read from top to bottom. على الأسفل. Hieroglyphic symbols are divided into alphabetical signs that represent a single sound and signs that represent a combination of two or three consonants. They were also were signs. These are pictures of objects. These were at least 700 symbols, and each symbol had up to three meanings. Also, a symbol could represent just one sound, or it could represent the picture it showed. Our writing system today is much simpler. Much simpler, يعني easier, أسهل. Okay? Now, answer the following questions. هلأ بدنا نجاوب على الأسئلة اللي بالأسفل. طبعاً. At the beginning, بالبداية, لازم إحنا ندرس الملاحظات اللي على الدفتر منيح. بعدين بنرجع نجاوب الأسئلة إن شاء الله بطريقة سهلة. Yes. هاي أنا جابت لكم إياهم كمان على الدفتر. جاوبوهم معي. I want you. I need your help. Yes. هاي هم موجودين هون وهي على الدفتر. Answer. Answer the following questions. أجب على الأسئلة التالية. Answer the following questions. أجب على الأسئلة التالية. Following بناخد منها الفعل follow. Follow, followed, followed. بناخد كمان منها followers, المتابعون. Again, يلا السؤال. Answer the following questions. أجب على الأسئلة التالية. Answer the following questions. أجب على الأسئلة التالية. أخذنا من following. هون جاي صفة هي. أخذنا من الفولوينج الفعل follow. Follow, followed, followed. Followers, المتابعون. Noun to be person. The first one. What do the pronouns in bold refer to? هلأ الضمائر اللي بالبولد عمين عائدة. قبل شوي حكيناهم. يلا ساعدوني عشان نطلع على مين عائد. Refer to. احفظوا كيف السؤال تبع refer to. What do the pronouns, على ماذا الضمائر in bold يعني اللي بالخط الغامق refer to. ذي الأولى أنا كتبت لكم إياهم على الدفتر. ذي اللي بلاين 3 refers to scribes عائد على النسخون. ذي اللي بلاين 3 اللي بالسطر 3 عائد على مين؟ على السكرايبس. بتقرأوهم أنتم بهدوء with yourself or with yourselves مع أنفسكم. They in line 8 refers to the Egyptians. They in line 11 they in line 11 refers to the Egyptians. عائد على المصريين. Them in line 22 them اللي بالسطر 22 refers to hieroglyphics الكتابة الهيروغليفية. It in line 38 الات اللي بالسطر 38 refers to the symbol عائد على الرمز. هاي الضمائر العائدة. It's easy. The second one. Yes. What do the underlined words الكلمات اللي تحتها خط in the article mean؟ ايش بتعني هاي الكلمات؟ هاي كتبت لكم اياها على الدفتر بطريقة سهلة. Developed, invented. Useful, able to be easily used. مفيد أو نستعمله بسهولة. Work out إيش جاي معناها هون؟ Understand حسب المعنى اللي إلها اللي بالكونتكست اللي بالسياق. Combination دمج أو خليط. The state of عملية أو حالة. دمج أو ربط in one unit دمج أشياء أو ربطها في وحدة واحدة. هاي الكلمات اللي موجود تحت خط. Again. Developed, invented. طور أو اخترع. هون جاي معناها هيك. Useful, مفيد. To be able, easily used. إن تكون سهل إن نستعملها. على الكتابة كيف إنه كان سهل نستعملها بال... Sorry. كان سهل نستعملها بالديكوريشن الهيروغليفية وصعب إن نستعملها بالبزنس أو العمل التجاري. Work out, understand. جاي معناها يفهم. Combination, دمج. دمج
أو خلط، اللي هي عملية أو حالة being joined، إن نربط الأشياء in one unit، في وحدة واحدة. The third one, do you agree؟ هل توافق with the article مع المقالة that our writing system today، إن نظامنا الكتابي هذه الأيام is much simpler أبسط؟ Why why not؟ لماذا ولماذا لا؟ Do you think معناها بده الأوبينيون؟ الإجابة يعني will be different from one to another. Do you agree؟ هل توافق مع الارتيكل that our writing system إنه نظامنا الكتابي today much simpler يعني easier أسهل؟ Why why not؟ Yes. Yes I do. Because our writing system consists of a small number of letters. إحنا عن جد بتكون نظامنا الكتابي من small number of letters، من عدد قليل من letters، الحروف which can be easily learned، يمكن التي يمكن تعلمها بسهولة، easily learned تعلمها بسهولة، and easily used استعمالها بسهولة. أما مرة yes I do because بسبب إنه our writing system نظامنا الكتابي consists of يتكون من small number عدد قليل من letters من الحروف which can be easily learned التي يمكن تعلمها بسهولة and easily used استعمالها بسهولة. The last question, do you think that هل تعتقد إنه in the future new writing systems الأنظمة الكتاب الحديثة might be ممكن أن تكون might be developed ممكن تطويرها and be even ممكن أن تكون simpler than أبسط من the one we have today من اللي ال one من الكتابة أو من نظام الكتابة الموجود بأيامنا الحالية. justify your answer يعني برر إجابتك، يعني say why، هون بسأل عن ليه أنت جاوبت هيك بهاي الطريقة، why يعني mention the reason، mention the cause، اذكر السبب، برضو هاي حسب الopinion حسب الرأي. Do you think that the future, in the future في المستقبل new writing systems أنظمة الكتابة الجديدة might be decorated developed sorry developed sorry يعني improved ممكن أتطور and be even وتكون حتى واحدة من have today simpler than the one we have today تكون أبسط من الأنظمة اللي إحنا موجودة عندنا حاليا. justify your answer برر إجابتك، هل تعتقد إنه في المستقبل يمكن أن تتطور أنظمة الكتابية الجديدة وتكون أسهل من الأنظمة التي لدينا هذه الأيام؟ علل إجابتك. I'm sorry. Yes I do because humans لأن البشر have always been developing simpler، دائما البشر بتطوروا بيختاروا الأشياء الأسهل ممكن يعني. This is my opinion. Writing systems بأنظمة الكتابة بكل إشي حتى so they might develop faster and simpler ممكن يتطوروها لشكل يكون أسرع وأبسط. ones يعني قصدهم فيها الأنظمة، أنظمة الكتابة writing systems in the future في المستقبل. This is my opinion. Thank you for your listening and have a nice day.